عباس اليوم تعب، عجبه يجمر له نخله. صارت كلها تراب. اي. يا الله يا الله يا الله. هيا هاي، هيا هاي. بدا الخير. مو كبير. إيه. بعد قص، بعد قص، قص. والله. جاي يطلع بيها ترى. هيا هناك جمارة. شوف. هذا جمارة. قصها خي ما عاد منها وربك بيها. تبقى تتفلس هسه. والله قصها منها. شوف. قص. انا طالع بهالتصوير؟ طلع ما طالع. بالحكي. اي. طينا هاي الفوق. هذه؟ ايه. خشبة هاي. طنية. هاي زين الواحد. صدق خشبة. عبد الله كاتل روحه على هالجمارة، عباله مال كبيرة تطلع، هي طلعت شوية. شنو الله يرضى حاط لك كربة جاي ياكل بيها. عبد الله خذها وشرد للبيت. ايه. اكو واحدة ثانية. بس كملت درس السنادين اول. واحد تطلع على عبد الله بس شو اسمه حلو. وين؟ هم يقولون دتشه من جوا يصير حلو. انا إيه. علت والدي من جوا. انت دتشيته 70 دتشه. وين السنادين؟ ها؟ وين السنادين؟ اخذ صبعك على التصوير. وين صبعك واخذه. يا هو الفوق. ايش راح نزرع بين السنادين عباس؟ شتلات. هذا المشتل خوش مشتل. ايه. بس حلفه صاير بيه. شوفوه. في علاقه هناك ذاك هذا القلب. شوفوه، شوفوا هذا الحشيش ايش قده. اللي شوفوا يقول شجر هذا. شوفوه. هذا عبد الله خوش يشتغل. قلت له اعطيني اياه، شوفنا انا ارتب لك اياه لو لا. يقول لي لا. تكي على الشاهد. شوفوا الحلفه صاعد وياها. هاي النبضه. هاي نخواته باكر عقبه يذبوه سجين من براهن عود. هو قاعد ياكل جمار ما هم. عض بالكرب. قلب استوى. ها؟ من طاك القلب استوى. امها. عض الكربة مال النخلة ياكل بيها. اغسلها خير الحين ننترس حصو معدتنا. احسن يا حسن مفيد. لا تردون. تعالوا للمشتل. اكو عندي هواي فسائل حله. فيكم خير تدلون. دوس الدق مع عباس تدلها؟ الحمراء؟ اي عافيه.